اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي نيوز ۾ ڀليڪار. آئون آهيان پريا گل. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائنز تي. پاڪ افغان سرحد تي افغانستان مان بنا جواز فائرنگ تي پاڪ فوج جو ڀرپور جواب، پاڪستان مٿان حملي ۾ استعمال ٿيل 19 افغان چوڪين تي قبضو ڪري پاڪستان جو جهنڊو ڦڙڪائي ڇڏيو. چوڪين تي مقرر ڪيترائي افغان طالبان مارجي ويا، افغان فوجي لاش ورديون ۽ هٿيار ڇڏي فرار، افغانستان طرفان پاڪستان کان جوابي ڪارروائي روڪڻ جون درخواستون، سيڪيورٽي ذريعن جو چوڻ آهي ته افغانستان طرفان انگور اڏي، باجوڙ، ڪرم، دير ۽ چترال ۽ اور بارام چاهه واري علائقن ۾ بنا جواز فائرنگ ڪئي وئي. پاڪ فوج طرفان افغانستان کي بروقت منهن توڙ جواب ڏنو ويو. پاڪ فوج افغان طالبان فورسز جو گس نالي هيڊ ڪوارٽر، دوراني ڪئمپ ۽ ٻيون ڪئين چوڪيون تباهه ڪري ڇڏيون. خارجين جي ٺڪاڻن کي نشانو بڻائڻ لاء فضائي وسيلن ۽ ڊرونز جو به استعمال. صدر ۽ وزيراعظم پاران افغانستان کي اڳرائي جو ڀرپور جواب ڏيڻ تي پاڪ فوج کي خراج تحسين پيش. صدر آصف علي زرداري چيو آهي ته ملڪ جي سلامتي تي ڪا به سوديبازي نه ڪئي ويندي، پاڪستان پنهنجي قومي مفادن، علائقائي خودمختياري ۽ سلامتي جي تحفظ لاء پرعزم آهي. پاڪستان چئن ڏهاڪن کان افغان عوام جي ميزباني ڪري سٺو پاڙيسري هجڻ جو مثال قائم ڪيو آهي. وزيراعظم شهباز شريف چيو آهي ته فيلڊ مارشل جي قيادت ۾ پاڪ فوج افغانستان کي ڀرپور جواب ڏنو آهي، هر اڳرائي جو ڀرپور ۽ اثرائتو جواب ڏنو ويندو، افغان حڪومت پنهنجي سرزمين پاڪستان خلاف استعمال ٿيڻ کان روڪي. سعودي عرب ۽ قطر پاران پاڪ افغان جهڙپن تي ڳڻتي جو اظهار، سعودي پرڏيهي وزارت جو چوڻ آهي ته ٻئي ملڪ صبر جو مظاهرو ڪن، مسئلو ڳالهين ذريعي حل ڪيو وڃي، خطي ۾ امن لاء ڇڪتاڻ گهٽائڻ ضروري آهي. قطر جي پرڏيهي وزارت پاران پنهنجي بيان ۾ چيو آهي ته پاڪستان ۽ افغانستان ۾ ڇڪتاڻ خطي جي امن تي منفي اثر وجهي سگهي ٿي، ٻنهي ملڪن کي ڳالهه ٻولهه ۽ سفارتڪاري ذريعي مسئلا حل ڪرڻ گهرجن. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته افغان حڪومت پاران تعاون نه ڪرڻ سبب حالتون هن حد تائين پهتيون آهن، افغان سرزمين مان ٿيندڙ حملن جو ڀرپور جواب ڏيندا رهنداسين، افغانستان کي ڪيترائي ڀيرا چيو آهي ته پنهنجي سرزمين دهشتگردي لاء استعمال ٿيڻ نه ڏي. پنهنجي بيان ۾ خواجه آصف وڌيڪ چيو آهي ته فتنائل خوارج ۽ افغان نيڪسس ۾ ڀارت به شامل آهي، افغان حڪومت ۽ دهشتگردن جو ڳٺ جوڙ آهي، اسان افغان مهاجرن جي وڌيڪ ميزباني ڪرڻ جي لاء تيار ناهيون. وزيراعظم جي صلاحڪار راڻا ثناء الله چيو آهي ته فيلڊ مارشل جي اليٽ شپ ۾ پاڪ فوج دشمن کي منهن توڙ جواب ڏنو، پاڪستان خلاف استعمال ٿيل ٺڪاڻن کي تباهه ڪيو ويو آهي، افغانستان کي بار بار چيو آهي ته پاڪستاني دهشتگردن مان ڪنهن هڪ جي چونڊ ڪري. فيصل آباد ۾ پريس ڪانفرنس ڪندي راڻا ثناء الله وڌيڪ چيو آهي ته سمورين سياسي پارٽين کي ميثاق پاڪستان لاء گڏ ويهڻ گهرجي. پي ٽي آء قيادت پنهنجي بيانيي تي قائم رهي پر پاڪستان سان گڏ بيهي، غزه جو مسئلو حل ٿي چڪو آهي، مذهبي جماعت به پنهنجو مارچ ختم ڪري. پاڪستان پاران افغانستان ڀارت جي گڏيل بيان تي شديد خدشن جو اظهار، پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته والاريل ڪشمير کي ڀارت جو حصو قرار ڏيڻ گڏيل قومن جي قراردادن جي ڀڃڪڙي آهي، افغانستان جي نگران پرڏيهي وزير جي بيان کي رد ڪيون ٿا. 60 ميل واسي فوجي جوان وطن جو دفاع ڪندي شهيد غلام عباس سيلاچي سرحدي علائقي برمچا ۾ افغان فورسز سان وڙهندي شهادت ماڻي، وارثن کي فون تي رابطو، مڻ اباڻي ڳوٺ پهچايو ويندو، وارثن جو چوڻ آهي ته کين فخر آهي ته سندن نوجوان وطن لاء وڙهندي جان قربان ڪئي آهي. سنڌ يونيورسٽي ۾ بيچلرز ڊگري پروگرامن ۾ داخلا لاء پري انٽري ٽيسٽ 1801 شاگردياڻين سميت 9300 کان وڌيڪ اميدوار شريڪ، سيڪيورٽي جا سخت انتظام، پهرين مرحلي جي ٽيسٽ ۾ دادو، گهوٽڪي، جيڪب آباد، ڪراچي، ڪشمور ۽ خيرپور جا شاگرد شريڪ، لاڙڪاڻو، مٽياري، نوشهروفروز، قمبر، سانگهڙ، بينظير آباد، شڪارپور ۽ سکر جي اميدوارن به ٽيسٽ ڏني. سارين جي اگهه ۾ لاٿ ۽ ڪٽوتي خلاف آبادگار ۽ سياسي سماجي ڪارڪن سراپا احتجاج، تنگواڻي ۾ عوامي تحريڪ ۽ پاڪستان راء حق پارٽي جا ڌار ڌار احتجاجي مظاهرا، آبادگارن جو به وڏو انگ، سارين جا سڪل ٻوٽا کڻي شريڪ، نعريبازي، ڪين شاهه ۾ قومي عوامي تحريڪ جا ڪارڪن روڊن تي نڪري آيا. احتجاجي مظاهرو ڪري ڌرڻو، مختلف پارٽين جا اڳواڻ ۽ آبادگار به شريڪ، سجاول ۾ جسقم شهيد بشير خان پاران احتجاجي ريلي ڪڍي وئي. اڳواڻن چيو آهي ته سارين جي اگهه ۾ هٿرادو طور گهٽتائي ڪري آبادگارن جو معاشي استحصال ڪيو پيو وڃي، آبادگارن کي مناسب اگهه ڏياري ناجائز ڪٽوتي فوري طور بند ڪئي وڃي.